ڏسو، ٽي وي چينل تي ڏسو ته توهان کي رائم سٽي نظر ايندي. اتاري لا 9 7 4 2 2 2 2 سچي هوڏا ڀائي چوٿين نه. اوھان خاصخيلي ويجھو ڌڪ جي ڪار ڪل کان وٺي مٿو کائي ويو منھنجو. ها تون ڀلي ڌڪ ڏي، ڌڪ ڀلي ڏي. اڙي تون ويھي رھو، تون ويھي رھو هن آهي ته. تون ڀلي ڌڪ ڏي، خاصخيلي ڌڪ ۾ ڊڄڻ وارو ڪونهي. خاصخيلي جو اشر ڏيکاري اڄ. خاصخيلي خانداني امر وڻندو. هوشيار ٿي خاصخيلي. مل ڪري نه ٿو مل ڪري. ميلو حضرت سائين سيد محمود شاهه جو هن سال پاڻ کان کي پنهنجي پڄاڻي تي پهتو. اڄ آخري ملاکڙو آهي. 12 مهينا وري يا نصيب، ڪير جيئي ڪير مري، ۽ باقاعدي چارئي ڏينهن اسان سان گڏ لاڙ ملاکڙو مڪلي جو رپورٽر محمد امين جوڻيجو، جنهن باقاعدي چارئي ڏينهن هي ملاکڙو ٽيلي ڪاسٽ ڪري سڄي دنيا کي ڏيکاريو ۽ پوري دنيا اسان جي قومي راند ڏسي پئي. لاڙ ملاکڙو چينل جيڪو اوهان يوٽيوب تي ڏسندا ته باقاعدي پوري دنيا کي ڏسندا پوري ۽ اوهان پاڻ ڏسندا هوشيار شيدي ۽. بابا اهي اڳي پٺاڻ مل ڏس، پٺاڻ شيرو. زبردست مقابلو، مزيدار مقابلو، ٽن ٽناٽن مقابلو، چئلينج مقابلو، ڪلهه کان وٺي پاڻ ۾ چڙيل مل اڄ وري ٿينديون ڳالهيون صفا پوء تون کٽي يا مان کٽان. شيدي شيدي رائب شيدي سوشل ميڊيا جو مشهور پهلوان رائب شيدي. زبردست مقابلو، مزي وارو مقابلو، بس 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 رائب رائب چيو ته آئون ٻه ڌڪ ڏيندو بابا هل لڏو ڇڏ لڏو. يار جو يار عبدالله ملائي اسان جي ملاکڙي ۾ موجود ۽ رفيق جت ملاکڙي ۾ موجود، پٺاڻ شيرو باقاعدي اسان جو شوقين ملاکڙي ۾ موجود. هل ڇپ گذاري رکو شيديء. هاڻي جا تمام پاپولر پهلوان هئا. واهه رائب شيدي واهه، انعام ڏيو رائب شيديء کي. بابا انعام ڇا رائب شيدي. خاص ڪري ڀاڪ جي ڌڪ لڳي ويو آهي ۽ هاڻي ڀلو ته ان جي پاسي ۾ گوڏو لڳي ويو آهي. هاڻي پلانگ بلوچ ڪندو خاص ڪري تاري لڳي، تاري لڳي هاڻي بلوچ پلانگ ڪندو بلوچ اڄ دفعي ڀاڪ جي مڙي بلوچ واري مل ڏيکارڻي آهي. اڄ خبر هاڻي داخلو اهو اٿئي داخلو ڊيلي ڏيڍ ڪلو کير. اهو اٿئي داخلو، اهو اٿئي داخلو. نوشهري نديم ملاح جي ميدان ۾. هٿ پئسي داخلو هيڏا مٺي مارو. ملسو شيدي داخلو داخلو شيدي اهو داخلو ٽيڪل پهلوان هيڏا ٽيڪل پهلوان اهو داخلو شيدي انعام داخلو. هوشيار لڏو، هوشيار لڏو، جمالي ڪاريگر. ٽيڪر شيدي جو انعام شيدي کي اور هل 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 ڇوڪري سنڌو ۾ ان کي ڇوڪري سنڌو ۾ پڇايو هل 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 ڀاء کي رنگي رنگي ديسي مذاق ڪر، جهڙي نيت تهڙي مراد. ٻولي سکي ها، ٻولي کڻڻ نه ٻڌو ها، غلام نبي هڪ ٻولي نه کڻي سگهندو. او رائب شيدي بابا خاص ڪري جو ڌڪ لڳو هاڻي ان مان هٿ ڪڍ بلوچ جا وڙ بابا نه بابا نه اڃا ڪون ٿيندو هاڻي بلوچ جا وڙ ۾ تاري لڳي هاڻي بلوچ جو مقابلو ٿيندو هٿ ڪڍ تو آئون ڦري چئي ته 1000 رپيا پل آئون ٿو رکان تو ۾ غيرت آهي بلوچ جا وڙ تاري لڳي. لطيفه مل وري پو ها اڃا کڏي اندر خير آهي لطيف مل تڪڙ ٿين ها ها آڙو گهوڙو لڳي ويو. ڪير ڪير هاڻي تياري ڪندو. ڀلو مقابلو وزير لاشاري پنهنجو ڀاء ڀلي ملون ڪئي آهن اسان جي ملڪ جو پهلوان ٺٽي سجايو ويو آهي پڻ اي شيدي اي خاصخيلي کي ڌڪ لڳل ڇڏ. ڀلا آء ناجائزي پيو ڪري. ابا هاڻي خاصخيلي پوئين مهل وڙهندو نه هڪڙي مهل ته گار نه خاصخيلي کي خبر هڪڙي مهل جائز ابا هاڻي بس. ابا هتي رپيٽر سيڌي ميدان تي تاريخي جوڙي. ڀلو مقابلو. ابا هاڻي هو ڀلو ٿي وڙهندو ۽ سيڌي تاڙي لڳي نه زور جي سيڌي هونئن ئي پيرو ڪري سيڙهي ۾. پنهنجي خبر ڪونهي تاڙي لڳي ڀلو ٿي وڙهندو تاڙي لڳي. دوستو خاص ڪري جا وڏي ناجائزي ڪئي آهي ۽ 1000 رپيا انعام آئون ٿو رکان ۽ خليل مان منهنجي اپيل تي بل ضروري ٿئي بلوچ ۽ شيدي جو بل ضروري ٿيندو هتي. وارا مل ڪري کٽايون مراڳڙي جو. ابا شيدي دل ۾ ڀلي يا مل تي شيدي دل مل وهڻي شيدي. او عنايت هڪڙو منٽ. ابا دوستو. عبدالرزاق لاشاري اٿي جو درار انهن سو رپيا رکيا تاري لڳي تاري ابا سو ته کڻيا. ابا ڪو صبر ڪر چوٿين جو وڙاء مل جو وڙايان ٿو چوٿين جو رسم تون ٺاهيو. 100 رپيا لال محمد لاشاري رکيو تاري لڳي تاري لڳي لاشاري علائقي جو آباد ۽ خوشيون مان هر قوم لا منهنجي اپيل تي سو سو کڻي اچو سو سو کڻي اچو. لاشاري محمد جمن يارن جو يار تاري لڳي ان لاهور واري کي 100 رپيا ڏنو. عبدالرزاق لاشاري اچي جو خيال بڻيندا گلاب گلاب کي ڪونهي مون کي گلاب گلاب اچي ان کي هٿ ۾ ڏي هٿ پئجي ويا نظر ملا گلاب بلوچ کي سڀئي سو سو ٻه سو ڪري ڏيو تڏهن شيدي کي مارائي ۾ ناجائزي ڪئي آ. بابا علي الله ڪوٽڙا لاشاري هيو جيڪي به ڪم ڪيو بلوچ مهمان آ بلوچ کي دل رکو. 100 رپيا بلال شورو، 100 رپيا اويس شورو، 100 رپيا پيار علي شورو، اهو بلوچ ۾ پئي آهي. هڪ پئي آهي، نظر ملا، ۽ پهلوان واهه واهه هر پنهنجي ڀاء ملئي کي 1000 رپيا کڻي آيو نظر ملا کڻي ملو لڳي تاڙي ملا تاڙي لڳي. امن چانڊيو امن چانڊيو شيخ سڄا اڳ وارو ڏيکار خوشحال چانڊيو ڇڙا جا قرآن وئي ڪاريگر هڪ مهل وري ڏيکار ڇڙا نو ٽائيم سان ٿو پئي هيڏا آفيس خاص ڪيلي خاص ڪري ڌڪ کائڻ آصف مگسي انهي ڌڪن واري جوڙي آ. انعام جي نظر کي سڀئي دوست انعام جي عنايت لاء خاص ڪري کي مل پهلوان جرم جوڙي جو قدر ڪيو. واھ وزير لاشاري چٽو آ. پهلوان عاصم مگسي، پهلوان حفيظ خاص ڪري ضلعو خيرپور. سرجدو بلوچ انعام کي غلام بلوچ کي هڪ سو روپيا ملڪ ٻئي سنها جوڙ پهلوان ٻئي زوراور پهلوان. عربي شعر جا هڪ سو ٻه سڀئي ڏيندا انعام اهن. ٽپي رند پي ٽي آئي وارو ان جو 500 روپيا انعام گلاب بلوچ تي پر چندان جنهن انسان ابا اسم به چندان جنهن انسان کي رحم نه آيو خدا جي رحمت مان پڙهڻ لاء. ۽ قسم کڻي ٿو ڳالهه ڪيان ته خاصخيلي ڀلو پهلوان جنهن ننڍڙي عمر ۾ وڏا مقابلا ڪيا آهن پوري سنڌ ۾ پر اڄ شيدي ان سان وڏي ناجائزي ڪئي آهي. ملو ٿي. ڪانو ميدان تي اچي خان بهادر شورا هاڻي ميدان تي اچي آهي ميدان تي اچي تاڙي لڳي خاصخيلي کي ڌڪ ڪونه ڏنو دوستو. ڀلو پهلوان انعام ۾ مٺو بس قسم آ گلدستو خلاف ئي آ ۽ ڀاء خلاف ماء به آ ان کي ڌڪ لڳي آ سڀئي انعام ڏيو. نصر راشدي تي نياز لاشاري جا 500 روپيا، وزير لاشاري تي ڀاء نياز لاشاري يارن جو يار وڏا منا موڪليندو وزير مجاهد وٺي چيس اٺ بجي آ مل تي گهوڙو ڀيل ۽ پهلوان شيدي اچي ٿو اچي لاڙ جو لاڏلو پهلوان خان بهادر شورو اچي رپيٽر ٻئي تاريخي انگن اکرن جا بيتاب بادشاهه اچن. بس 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 پرديسي اڙي پرديسي آ ظالم جو پٽ ئي ته بڻي مرضي. بس بس پرديسي آ ڀيل آ يار ڇڏ جنتا سڀئي انعام ڏيندا سڀئي نه قتل ڪيو شيدي آ ۽ رحم کاڌئي آ نه رحم. اچي رام شيدي غلام بلوچ حسين. ملن سو رپيٽ شيدي پروان.